السلام علیکم دوستو، تسی دیکھ رہے پاک پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد اختر۔ سب تو پہلے ساڈے چینل کرو سبسکرائب تے نال بیل دے بٹن کرو کہ تاکہ ساڈی ہر آنے ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ دوستو تہاڈے واسطے ایک گبن ماج دی ویڈیو لے کے حاضر ہاں، امید کرنا تہانوں پسند آئے گی۔ کیمرہ مین ساڈا تہاڈے سامنے تہانوں ماشاءاللہ کنڈے سنگل ہی کھڑی چٹیاں اکھاں نے، چند وال جڑے نے سفید نے، باقی کالی شاہ ماج چند وال کھوراں تے پچھلے دے سفید نے۔ یہ گبے نے جی تقریباً میرے خیال دے وچ تے مہینہ جڑا ہے یہ آرام نال لے جائے گی، مہینہ ایک آرام نال لے جائے گی۔ باقی آپ مالک کو بھی پوچھا گے ان کی صورت حال ہے۔ لدو مینو جانا جی، تیسرا سوا سوئے گی بھی تو 25 دن لینی، لیکن اسی تو مہینہ دس لیں چڈا بہت کر دی دودھ، تقریباً 7-8 کلو ٹائم دے دی اپنی گھر دی مجھ جہاں ڈیمانڈ اچھی 40 کرنے، جدو کوئی خریدار بنے اندر پیار بھی کر لیں۔ تیسرا سوا سوئے گی، لوے گی 20-25 دن، لیکن اسی تو ایک مہینہ دس لیں۔ ٹھیک ہے، تھنا دی بھی اندی گارنٹی ہوے گی۔ اچھا جی، ہاں جی، ڈاکٹر صاحب پاس کر کے دیں گے مجھے، تھنا کی گارنٹی بھی دیں گے۔ تیسرا سوا سونا آنے نے، پچھلے سوے ڈاکٹر صاحب کا کہنا ہے بھی 8 ڈنگ کا کر دی، تقریباً 15-2 ٹائم کا کر دی ہونی ہے، مل کیتا 1,40,000 روپیہ پا ہی رہے ہیں۔ پیار محبت آپ کرا لیں گے، کرن گے، ڈاکٹر صاحب بہت اچھے بندے نے۔ تو میں کسی میرے بھائی نے خریدنی ہوئے سارے رابطہ کر سکتا، ساڑا نمبر لگا ڈسکرپشن 0304-3995-47۔ ملنے دوستوں اگلی ویڈیو سے، اللہ حافظ۔